بیت وتی کسیں دوئیں گالاں شمئے دیما ایر بکنت۔ واجہ عظیم دہکان۔ منت وار واجہ۔ کیا گوشتگ کہ سیاہو جذباتی مبو۔ ما پمے ہاتری گوشت کہ چیزے گپ دیما بیت، پرچا کہ سلمان بلوچ ءَ وست تاریخ کہ استیں بیان کت و واجہ اکبر ولی ءَ چیزے گپ دیما آورتاں، بلے من وتی گپ ءِ بندات ءَ اے وڑا کناں کہ بشیر جان ءَ کہ استیں اولی کلمات کہ ادا پیش کتاں کہ اے مئے رہبند ءَ، مئے دود ءَ کہ ما وتی مردماں، وتی ہمراہاں، لائبریری ءِ ہما باسک کہ مئے گوما ہوار بیتگاں، آیانی فکر و ہیالاں چہ ابید ما ہچ وڑیں گام نہ زیریں، نہ زرتگ۔ بلے سنگتاں، شما سہیگ بہ بئے، اے مروچکیں کہ دیوان کہ استیں ادا برجم اتگ، اے منی یک لوٹے پدا برجم اتگ۔ اگاں لائبریری ءِ سنگت ہمیچو شارپ و ہمیچو کہ استیں وتی مردم و چیزاں گوں مہرداریں مردم بیتیں، آیاں چوشیں بازیں دیوان لوٹائینتگ تاں، مہلوک ءَ چہ سلاہ و شورے زرتگ ات، پرچا کہ اے لائبریری قومی مڈی یے۔ ایشی بابت ءَ ہرچ فیصلہ بیت چہ قوم ءَ چہ بیت۔ نی کائیں کہ ہما لوٹ چتوک پیداک بیتا، لوٹ ءِ سبب چی انت؟ اے گوستگیں عید ءِ درگت ءَ کہ چونکہ ما وتی سنگت درا معلومدار کتگاں، آئی ءِ بابت ءَ کہ استیں سنگتاناں سرپدی ہم داتگ۔ عید ءِ کہ استیں ما عید مراگاہ ایر کتگ ات، گڑا گڈ سرا کہ استیں ما درائگ ءَ اتیں، واجہ جمال عبدالناصر ءَ چیزے گپ مئے دیما آورتاں کہ مئی واسطہ عجیب و غریب اتاں، ہمے گپ ما پبلک کتاں۔ جمال ناصر صاحب اے گوشگ ءَ ات کہ ما گوں سرکار ءِ رضا ءَ، بلکہ شما ونتگ بی، ما گوں سرکار ءِ رضا ءَ پہ لائبریری ءَ جاہ شوہازگ ءَ ایں و سئے چار ہنداں کہ استیں ما شتگ ایں۔ چونائی ءَ ما مڑت نہ کنیں، بلے دعوی ایں کہ ما لگور نہ ایں، ما تولگ نہ ایں۔ چونائی ءَ گوشی ما مڑت نہ کنیں، مئے گورا دگہ ہچ چشیں نیستیں۔ ما لہذا سرکار ءِ گپاں منیں۔ ما لائبریری ءَ پہ جاہ شوہازیں و لائبریری ءَ چہ ادا کشیں۔ سنگتاں، شما شر بزانے کہ اے لائبریری پشت ءَ یک بلاہیں تاریخے است۔ واجہ ءِ تصویر ءَ و شما سک باز تعریف کنیت۔ آ دگہ گپے کہ ما گوں کمے ناراضگی و چیزاں چہ یک کرا بیتگیں، بلے مئے ردا شما کچکے قبرا کہ استیں شوہازیں، شما کہ استیں بانڑی کہ استیں چیزاں شوہازگا ئے، یا زندگیں مردم، یہ زندگیں وجود موجود ہیں، آئی ءِ ولگوجا پہ شما جاڑی انت۔ شمارا چہ مراد ٹوٹلی کیبنٹ سید ہاشمی ریفرنس لائبریری انت۔ ما ہمے گپ کہ استیں پبلک کتاں کہ واجہ ای شمارا حق و اختیارے نیست کہ شما راجی مڈی ءَ را ولگوج بکنیت۔ باید اش انت چہ شما راج ءَ رضاہے بزیریت۔ اے کیبنٹ وت سرا یک فیصلہ ئے مکنت، اے راجی مڈی ئے۔ کیبنٹ پانپائیں، آئی ءَ را ہمینچو حق و اختیار دئیگ بیتگاں کہ آ اد ءِ چیزاناں بہ سنبھالیت۔ بلے معاملہ چہ دست ءَ کہ در کپنت، گڑا گڈی جاہ اے وڑیں دیوان انت۔ اے دیوان منی گوشگ ءِ پدا لوٹائینگ بیتگ۔ چد و پیش اشاں اے آٹیگ نہ بیتگ۔ آ اے پبلک ءَ توار بجناں، وتی راج ءَ توار بجناں کہ واجہ نی معاملہ چہ مئی دست ءَ در اتکگ۔ اے گپ وہدے کہ مختلفیں فورماں، مختلفیں جاگہاں کہ استیں شت، گڑا ڈاکٹر حمید ءَ چہ کئے واقف نہ واجہ؟ پروفیسر حمید بلوچ ءَ چہ کئے واقف نہ؟ آئی ءَ یک شپے منا ٹیلی فون کت من گوشی دہکان جان تو نوکی بست کتا۔ صبا صاحب ءَ کہ سر ایر کتا، آئی ءِ مرگ ءَ چند روچ پد اے پلان کنگ بیتا کہ ما لائبریری ءَ مراد جعفر میتگ ءَ بریں۔ اے کئی گپاں؟ واجہ حمید بلوچ ءِ۔ تو ما مکن کتگاں واجہ چشیں کارے کہ استے مکنیت۔ و پدا واجہ گپ دیما بران کت، گوشی ما ڈاکٹر مالک ءَ چی کہ استے یک رندے 20 لکھ، پدا کہ استے 10 لکھ گپتگاں۔ واجہ وتی جندا اے طے کتا کہ برزا ماڑی بنائینے آ عظیم دہکان ءِ نام سرا بیتے۔ واجہ الفاظاں، زندگے نہ مرتا کہ اگہ ایشی ءَ دگرے نامے پر بیتے، ماڑ بارے کدی بنتگا۔ ہمے زر ہم ورگ بیتا، ماڑ دنگا نہ بنتا۔ اے بیتا واجہ دو گپ۔ نی ایشی جوابا انتظامیہ دنت یا ہما سنگتاں دنت۔ اے چیز کہ مئی گورا اتکا، گڑا مارا و حیرانگی بیت کہ مئے ہما برات و ہما کس و عزیز کہ آ گوں لائبریری ءَ مزنیں مہرے دارنت و آئی ءِ بابت ءَ یک بلاہیں فکرے جننت۔ پدا چیزے گپ دیما ات سنگتاں کہ لائبریری نہ پرشگیں، بلے آئی ءِ راہ بند بیت۔ تو دوستاں، آئی ءِ راہ ادا بند بی، آ نیمگا و پچ بیت کن۔ منا ڈگار است، شما چیا تکانسرے؟ شما پرچا اد و اودا کسے شوہازگئے؟ آئی ءِ دیم بند بی، پشتا دگہ دروازگے پچ بیت کن۔ ایشی جند ہمدا بی، ہچ جاگہ مرے تکانسر مہ بیت۔ ایشی ءَ ابید اگاں ہنگا کہ استے دگہ جاگہے کہ استے گنجائش نہ بی، مئے کمبرا ڈگار سک باز ایں، واجہ ہر جا شمارا پکار بی ما دئیں، ہمدا ما ڈگار دئیں شمارا۔ تو ڈگار واسطہ ہچ وڑا تکانسر مہ بے، ہچ جاگہ مہ شوہازے۔ اگر چشیں چیزے شما دیما کئے، قربان ندر انت پہ بلوچارا۔ تو واجہیں براتاں، حقیقت ءِ نیمگا بیائے، حقیقت ءَ شوہازے، راستی ءَ منے، مردمانی کہ استے گوما صلاح مشورہ بکنے، مہلوک ءَ اعتماد ءَ بزیرے، قوم ءَ اعتماد ءَ بزیرے، ما شمئے ہمراہ ایں، ڈگار قربان ایں، ہچ جاگہ مہ شوہازے، ہر جا شمئے دل کشیت، پدا لکھائے کشے۔ منت وار۔ مئے درستانی ہلوچک پچ بیتاں، پرچا کہ مارا راہ جتگ ات۔ بلوچ گوشاں نا، شومیں بلوچ ترا نانا جتا، بلے لائبریری ءِ سنگت کہ اسے راہ جتگ ات۔ واجہ عظیم دہکان چونکہ عظیم ایں، آئی ءَ وتی عظمت یک برے پدا پیش داشتگ ات و کسے زمین ءِ قربانی ءَ لانک بستہ۔ پہ لہتے چیزانی راستی ءَ من دیما آرگ لوٹاں کہ آیانی گواہ مناں۔ آیانی گواہ مناں، پمے ہاترا ما کسے رمضان بامری ءَ موہ نہ دیاں۔ پرچا من بشیر، من اگاں کسے زان، یک زمانگے ما وش ءَ ایز این اینکر پرسن کار کتا، ایز این رپورٹر کار کتا، اکرم نشتہ منی کشا، منی ہمکار بیتا۔ اے 20 لکھ و 10 لکھانی کہ تذکرہ بیگے، من ہمشانی گپا کنگا۔ من نزاناں کہ اسے جعفر میتگا ادا چہ نال کنگے گپ واجہ ڈاکٹر حمید ءَ کیا گوشتا؟ او ہما کجام کابینہ ءِ میٹنگ انت کہ مئے گورا کابینہ ءِ درو، ہاں؟ ترا نا، عظیم دہکان ءَ، ترا ڈاکٹر حمید ءَ گوشتا، ڈاکٹر حمید ءَ اے گپ کیا گوشتا من نزانیں۔ پرچا مئے گورا درستیں منٹس ایر انت و ادا بازیں مردم، روشن ءَ بگر، حسن علی حسن ءَ بگر، و دگہ سنگت کہ آ ظریف نشتہ، واجہ خالد نشتہ، چونکہ صبا صاحب ءِ فوراً بعد رمضان بامری درستیں کیبنٹانی بہر انت۔ اے گپ گوں واجہ ڈاکٹر حمید ءَ کیا کتاں، آ گپ بایدیں دیما آرگ بہ بیت، اے نوکیں انکشافے مئے واسطہ۔ دومی گپ 20 لکھ و 10 لکھانی گیں۔ من بشیر وش نیوز ءِ پرائم ٹائم پروگرام ءَ کہ آئی نام بزان بیتا، واجہ اکرم منا چہ ساری ءَ کنگا بیتگی، واجہ اکرم ءَ کسے وش نیوز یلہ داتا، آئی ءَ پد کسے وہدے کہ ڈبہ یا آئی ذمہ داری منی کوپگاں اتکا، گڑا منی دیم فیملیئر بیتا بلوچستان ءِ لیڈرشپ ءَ اوں۔ ڈاکٹر مالک ءِ یکا چہ گیش من انٹرویو کتگاں اور ڈاکٹر مالک ءَ ہما روچا کسے من ٹائم گتا کہ آرٹس کونسل ءَ واجہ وحید صاحب کسے اگاں گواہی ءَ داں کہ ڈاکٹر مالک وزیر اعلیٰ بیگا چہ رند شمئے کسے مہمان خصوصی ءَ۔ آ روچا ما آئی گورا ٹائم گتا و آ ٹائم گرگا من آئی ءَ گوشتگ کہ ما یک پروگرامے وتی حسن صاحب نشتہ انکلوجر ءَ، وزیر اعلیٰ انکلوجر کہ نرسری ایں، آئی تہا آ بلوچ فنکاراناں آئی ءَ زر دئیگ ءِ کسے یک پروگرامے اہتمام کتگ ات۔ اگاں راستی مطلب کلیئر بہ بی، پدر بہ بی، گڑا آئی واسطہ کسے گپ کنگ بہ بیت۔ گڑا آودا من واجہ بامری صاحب، غلام رسول، شاید رؤف گون ءَ، ہمے سئے مردم اتیں۔ ما ڈاکٹر مالک ءَ ہم کسے ملاقات کتگ ات اور ڈاکٹر مالک ءَ اولی سال ءَ 20 لکھ کلدار پہ لائبریری ءَ داتگ انت و آئی توکا دگہ ہچ کنڈیشن نہ بیتا۔ دومی سال ءَ پد ما پدا کسے من ٹائم گتا ڈاکٹر مالک ءَ اوں و پدا ما ملاقات کتا کسے آئی ءَ ہمے نرسری ءِ کسے بلڈنگ ءَ، نرسری ءِ بلڈنگ ءَ آئی ءَ مارا کسے دیم اے دگہ سال ءَ 10 لکھ روپیہ داتگ ات و 20 نہ داتگ اتی۔ آئی ءَ پد آئی ءَ مارا انگت دگہ یک کڈنے کتگ ات۔ آ کڈن اشاں کہ شما، ما لوٹاں ایشی ءَ را یک قانونی شکل ءَ بدیاں، چونکہ بلوچی اکیڈمی ایں، براہوئی اکیڈمی ایں، بلوچ اکیڈمی تربت ایں، پشتونانی کسے اکیڈمی ایں، ہزارانی اکیڈمی ایں، ہمے رنگ ءَ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ را من یک مستقل بنیاد ءَ وتی صوابدیدی نہ، بلے مستقل بنیاد ءَ گرانٹے کسے پاس بکناں تاکہ ایشی ءَ را مستقل بنیدی، بلے آئی کنڈیشن اش ایں کہ شما وتی یک کیمپسے بلوچستان ءِ حدود و اربان تہا جوڑ بکنے و آئی ءَ را تاکہ من کسے بنیاد بہ بنائیناں و ما شمئے واسطہ کسے اے گرانٹ ءَ مستقل بنیاد ءَ پاس بکناں۔ ما اے واسطہ بھی حب ءَ دورہ کتا، من و واجہ عظیم، وتی رمضان صاحب ءَ و مئے گوں ہمراہ ءَ واجہ رؤف بلوچ۔ ما اودا شتیں، مئے یک نمائندہ ہستی کہ اے جبار گوشاں، محمد سلیم۔ ما آئی ہمراہ ءَ رجب رند ءَ گوں ملاقات کو، آ ٹائم ءَ کسے اودے ٹاؤن چیئرمین۔ آئی ءَ مارا ہمے جواب دا کہ منی گورا ادا کسے جاگہ نہیں۔ البتہ آئی کرا چہ ما مایوس بیتے در اتکیں، مارا مامسری ءَ زرت برت جوڈیشل کمپلیکس کہ ہمدا کالونی بنگ ءَ بائی پاس ءِ نزیک ءَ۔ آودا یک جاگہ است، گوشی اے جاگہ سرکاری، شما ڈاکٹر مالک ءَ را کسے اے جاگہ ریفرنس اور پوائنٹ آؤٹ بکنتی کہ بھئی اے جاگہ ما نشان کتا، ایشی ءَ را سید ہاشمی ریفرنس لائبریری ءَ را الاٹ بکنے بدیتا۔ بلے شوم 16 بات ناوشی کہ چونکہ اشانی درمیان ءَ و نون لیگ ءِ درمیان ءَ 2.5 سال ءِ کسے معاہدہ بیتگ ات۔ ڈاکٹر مالک ءِ ہمے 2.5 سال و ڈاکٹر مالک کسے وتی ہما وزیر اعلیٰ ءِ اگدہ ءَ را سنبھالگ واسطہ، آئی ءَ را گیشتر کسے دیمترا برگ واسطہ گوں وتی ہمے جیڑہاں گیش و گیوار بیت، یا بلکہ گلائش بیت۔ و آئی ءَ کسے مارا اے چیز دیما برت نہ کت۔ تو ایشی ءِ راستی کسے اے 30 لکھانی، ایشی ءَ 30 لکھ کسے ورگ نہ بیتگاں۔ 30 لکھانی بدولت ایں کہ مرچی لائبریری ءِ کسے اے دروازگ پچیں و ادا کسے جنرل باڈی اجلاس بئیگ۔ نمبر 2، نمبر 3، واجہ عظیم دہقان ءِ کسے یک گپے ءَ را ما پسو دئیگ لوٹاں کہ دنیا ءِ راہبند، فورمانی راہبند، ادارہانی راہبند، درست شما ونتگیں مردم ئے، درو نشتگیں شما۔ ایشی کہ یک کیبنٹ ءَ را جنرل باڈی کہ منتخب کن، آ ڈیلی ایکٹیویٹیزانی کسے بنیاد ءَ فیصلہ کنگ ءِ حق داریت۔ آئی ءَ را کسے اختیار دیگ بی کہ آ ڈیلی ہر سرگرمی کہ آئی ءِ فیصلہ ہم بکنت۔